نبوت نبیت کئی رب ختم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت او بیابان ہو جب پیغمبر کا پہروں بیابان ہو جب پیغمبر کا پہروں پریاں جے اچن سان تھی پئی وسم خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت او نبی کو بیو اچن ہر گز نہ آہے نبی بیو کو اچنو ہرگز نہ آہے مگر قادیانن کے خالص وہم خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت اوے کٹنب وے قبیلو اتھن ہا ہٹھی لو کٹنب وے قبیلو اتھن ہا ہٹھی لو کنن قادیانن جو گندو تخم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت اوے نبوت جا منکر یہودن جا چمچا نبوت جا منکر یہودن جا چمچا ہلائی دجالن جتن ہی مہم خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت او ہجے کوئی رشدی کو ملعون منکر ہجے کوئی رشدی کو ملعون منکر جہنم دے پہروں ان جو قدم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت اوے سچائی جا دشمن حقیقت جاویری سچائی جا دشمن حقیقت جاویری نصیبن متن لے رگو بس زخم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت او کنا بے حیائی جی پرچار کن تھا کنا بے حیائی جی پرچار کن تھا نئے سر جو ابلی سور تو جنم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت کئی رب ختم ماں خدا جو قسم آ خدا جو قسم ماں نبوت نبیت اوے محمد
محمد جو منکر خوار و خرابا محمد جو منکر خوار و خرابا ابو عبد عربی اتم آ اتم ابو عبد عربی اتم آ اتم خدا جو قسم آ خدا جو قسم इन वीडियो के एडिट किया इरशाद अहमद चाचड़ जेकर तहां के असा जा वीडियोस पसंद आएं ता असा जे पेज इरशाद अहमद के लाइक कियो एंड फॉलो कियो जेकर तहां का बिनात या बयान खपे तो असा जे पेज के विजिट कियो।